السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سنگت ساری ٹھیک ہوسی، خیر خیریت اچ ہوسی۔ سنگت، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙا چینل کوں سبسکرائب کر ݙیو، ویڈیو کوں مکمل ݙیکھسو، لائک کر ݙیو، شیئر کر ݙیو، اینڈ تک ݙیکھسو۔ اڄ اساں ڄلدے پئے ہیں ڄام پور۔ کافی دوست میسج کریندے کھڑن، ہنائیں کوں ملدے ہیں، تہاکوں وی مل ویندے ہیں۔ 14 اگست دی خوشی منیندے ہیں، چکر لیندے ہیں، دوستوں کوں ملدے ہیں۔ ڄل کے ڄام پور جیڑھی رونق ہے، آئی لو you park اتے ڄل کے تہاݙے کوں شیئر کرݨا ہے، تہاکوں ݙکھیندے ہیں۔ ویڈیو اینڈ تک ݙیکھݨی ہے۔ باقی اتھوں جیڑھے فری تھیسوں، ولا اساں اپݨے علاقے شنواری پمپ ہک بݨیندے ہیں ویڈیو۔ ولا شنواری پمپ دے ولوں تہاکوں اتھوں دا ماحول ݙکھیسوں۔ جھمراں ہوسن، رونقاں ہوسن، سارے یار دوست کٹھے ہوسن، نویں کپڑے ہوسن۔ باقی اساں ڄلدے پئے گھر، اڄ گھر کے میں کہیا سنگت کوں ݙسا گھنوں۔ انشاءاللہ ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ گھر ڄلدے ہیں، تیاری مرنے ہیں، تیاری مار کے اساں ڄلدے ہیں ڄام پور۔ تے اتھاں ڄل کے تہاکوں سارا ماحول چیک کرویندے ہیں۔ تے دوستاں دیاں جھمراں وی ݙیکھسوں، تہاݙے کوں شیئر کریسوں۔ تہاکوں ویڈیو اچھی لڳے تے میکوں ضرور ݙسیسو۔ ولا ملدے ہیں ڄام پور۔